تو بادشاہی انسانی ئے، تو وا نی پلائی وا نیائے۔ لازمی زاول صاحب کیت۔ منا پدا ہر رندا اے وڑیں چیز کہ من گندی، منا دل گوشی گیشتر کار بکن، گیشتر محنت بکن، گیشتر جہد بکن۔ ہمے کلپ ایں، ہمے کلپ باریں فیس بک ءَ چکا ہزار مردم ءَ شیئر کتا۔ ہمے کلپ ایں، ہمے کلپ باریں انسٹاگرام ءَ چکا مردم ءَ استیں اسٹوری کتا۔ ہمے کلپ ایں، ہمے کلپ باریں کیا کیا کجا کجا واٹس اپ ءَ راہ داتا۔ بلے یک گاریں گوریں بلوچے ءِ کسہ ءَ آئی ءِ جنک بیان کنگا ایں، آئی ءِ درگت ءَ تو نہ لائکے کنے، نہ تو شیئرے کنے۔ سمی بلوچ ڈاکٹر دین جان ءِ درگت ءَ وتی دومی کہ نبشتانک ءِ تہا ڈاکٹر دین جان منی بابا ءِ تہا کہ گپ جاں، منی چم نمب باں۔ انچیں دردناکیں گپے، بلے آ ٹیم ءَ تو شیئر کنگ ءَ بے ہیال بے، آ ٹیم ءَ تو ایشی ءَ را ڈسکس کنگ ءَ بے ہیال بے۔ مائی فائیو فیورٹ بکس، ریڈیو بلوچستان ءِ توکا ہما پروگرام کہ سجیناں چہ کمتر کہ مہلوک چارنتی، آ مائی فائیو فیورٹ بکس ایں۔ منی پنچ دوستریں کتاب ءَ کس نہ چاری۔ منی پنچ دوستریں کتاب ءَ کس گوش نہ داری۔ چلو ڈاکٹر دین جان ءِ درگت ءَ یا گاریں بلوچے ءِ درگت ءَ یا ڈاکٹر منان ءِ درگت ءَ ترا مسئلہ ہا، ترا جیڑہ ہا یا بلوچ راجی جنز ءِ درگت ءَ یا چیئرمین غلام محمد ءِ درگت ءَ نبشتہ کتگیں آئی ءِ بچ ءِ کاگد ءِ گوشدارگ ءَ ترا ترسی، ترا پنچ فیورٹ کتاب ءِ چارگ ءَ اوں ترس ءَ۔ ترا ترس انت کہ ما، تو انگت را باور نہ کن کہ برو ریڈیو بلوچستان ءَ بچار، ریڈیو بلوچستان ءَ ہما دیوان کہ سجیناں چہ کمتر چارگ بوتا، ہمائیں کہ آئی ءِ توکا یک مردمے وتی پنچ دوستریں کتابانی نام ءَ گرگ ءَ۔ تئی رویہ، تئی سوچ، تئی پسند و ناپسند ظاہر کناں کہ تو چہ قسمیں قومے ئے۔ تئی پسند و ناپسند ظاہر کناں کہ تو چونیں چیزے ئے۔ تئی پسند و ناپسند۔ من چلو سرپد بں کہ سیاست سرے چیزاں تو نچارے۔ چلو من سرپد بں کہ سیاست سرے چیزاں تو گوش ندارے۔ چلو من سرپد بں، بلے کتاب ءَ گوں تئی نادوستی ریڈیو بلوچستان ءِ توکا انچو پدریں، انچو پدریں کہ منی وتی پرسنل خواہش ہمیش انت کہ تو ستر کتاب ءَ را اگنور بکن ایز اے قوم۔ تو ستر کتاب ءِ درگت ءَ گپ مجن، بلے ما اے کار ءَ یلہ نہ کناں، پرچا کہ منی واسطہ تو یک ٹیسٹ جنریشن ئے۔ تو سوشل میڈیا ءَ ہما ٹیم ءَ دچار کپتگ ئے کہ تو نزان ئے تو گنوک ئے، ترا سوشل میڈیا ءِ توکا جنکے پٹگی ایں، ترا سوشل میڈیا ءِ توکا بچکے پٹگی ایں، ترا سوشل میڈیا ءِ توکا ڈنا روگ ءِ راہے پٹگی ایں، ترا سوشل میڈیا ءِ توکا یارے پٹگی ایں، ترا سوشل میڈیا ءِ توکا لچی کنگی ایں، ترا سوشل میڈیا ءِ توکا سیکشول پورن چارگی ایں، ترا سوشل میڈیا ءِ توکا استیں وتی ٹیم پاس کنگی۔ تو یک گنوکیں جنریشن یے، بلے نیکسٹ جنریشن کہ آ سوشل میڈیا استعمال ءَ زان، آ سرپد بی، و من زوت تو بلی نہ چارے، تو بلی گوش نہ دارے، تو بلی سبسکرائب نہ کنے، تو بلی ویلیو نہ دیے۔ مصیبت اشیں کہ تو کہ ویلیو نہ دیے، یوٹیوب ویلیو نہ داں۔ یوٹیوب منی ہر چما پروگرام ءَ را ترا پیش کن، وہدی کہ تو بلوچی ئے و بلوچی سرچ کنے، منی ریڈیو ءِ ہما پروگرام تی دیما کاہاں کہ آ گیشتر مہلوک ءَ چارتگاں۔ منی ریڈیو ءِ پنچ کتاباں ترا بہ سجسٹ نہ کن۔ اے واسطہ بہ سجسٹ نہ کن کہ تو نہ چارتگاں، نہ چارتگاں۔ یوٹیوب کاروباری دنیائے، آ استیں ایشی ءَ را پروموٹ نہ کن۔ وہدے یک چیزے ءَ را پروموٹ نہ کن، اے واسطہ کہ کسی نہ چاری۔ آ یوٹیوب منا میسج کن، چراغ بلوچ و اندگہ سنگت، ماجد لیاقت، اندگہ سنگت نشتگاں، آ زاناں کہ آ ترا میسج کن کہ تئی اے ویڈیو ما کہ مردمانا پیشی کنگا ہاں، مردم گیشتر ایکسپٹ کنگا، گیشتر زورگا انتی۔ یوٹیوب یک مکمل الگوریتمے، سائنسی طریقہ ای توکا انسانی نے، جذبات نے، آ قومی ءِ ترقی دیگ ءِ واسطہ نیتکا۔ اگاں تو مردمیارا زا دیگا ئے، مبارک قاضی مردمیارا زا دیگا ئے، و ما درا ہما ویڈیو ءَ چارگا ہاں، یوٹیوب ءَ محسوس بی کہ اے ویڈیو زیادہ چارگ لوٹی، ایشی ءِ تہا مردماناں دلچسپی استیں۔ ہمے واسطہ ہر کس کہ بلوچی چاری آ مبارک قاضی ءِ ہمے ویڈیو ءَ یا حنیف شریف ءِ ہمے ویڈیو ءَ کہ انجمن ءِ گپاں، ہمیشی ءَ ہر کس ءَ را پیش کنگ شروع کن۔ اگاں اے ہرابیں ویڈیو ئے، اگاں اے ہرابیں آڈیو ئے، بلے ایشی شنگ بوگ ءِ توکا ذمہ دار تو ئے۔ تو یوٹیوب ءَ را حال دیگ ءَ ئے کہ ما ایشی ءَ را گیشتر چارگ لوٹاں، ما ایشی ءَ را شتر چارگ لوٹاں۔ ایشی ءِ مقابلہ ءَ منی پنچ دوستریں کتاب، فار ایگزامپل، مثال ءِ ہبرا 2 ماہ گوستہ 400 مردماں چارتا، 2 ماہ گوستہ۔ گڑا یوٹیوب محسوس کن، ایشی توکا چوشیں خاصیں انٹرسٹنگ چیزے مسئلہ نیست۔ ایشی ءَ پد ہوں من وتی پنچ دوستریں کتاباں یلہ نہ کیں و زوت ما ہما سنگتاں کہ وتی پنچ دوستریں کتاب داتگاں، ما آہانی گوما یک لائیو کناں۔ آ لائیو ءِ تہا